ارٹمیکو اینو ہرا حوالہ اٹ کہ ارے نن پریس کانفرنس کننگ اٹن، پورا ملک اٹی کہ ارے رابطہ عوام مہم جماعت اسلامی پاکستان چلیفنگ اٹی، اور اینو پورا پاکستان ٹی پریس کانفرنس نا ذریعہ اٹ کہ ارے مہم نا نن آغاز کننگ اٹن۔ رابطہ عوام مہم 2018 نا الیکشن اور جماعت اسلامی نا تینا اسہ نظام اس موجود ءِ۔ نن تینا جائزہ ءِ ہلکنن کہ عوامی رابطہ تا کہ ارے عوام دافتے اسہ بھلو بحران اس سے ٹی تموک ءِ۔ عوامی محسوس کرینے کہ ارے جماعت اسلامی کہ ارے دا ملک ءِ بحران آن کشنگ کیک۔ اور جماعت اسلامی الحمدللہ اسہ سیاسی اور مذہبی اور اسہ دینی جماعت اسے۔ نن تینا ڈسٹرکٹ نا حوالہ اٹ مختصراً دا پان کہ ارے the time کہ ارے ننا اسہ بھلو حصہ سے سیاسی طور پر مذہبی اور خدمت نن دنیا ٹی۔ تو نن کہ ارے دا مہم تو ہمرن کہ ارے 1 مارچ آن کہ ارے آغاز تا، لیکن 1 مارچ آن مست کہ ارے 20 فروری غان کہ ارے نن تینا ہمو تمام تینا کہ ارے ننا بزرگ آکو یا کہ ارے ننا گڑاس معذور انگا کہ ارے ارکان آکو یا ننا کارکنان آکو، نن اوتے باقاعدہ تیار کرینن دا مہم کن۔ ننا یونین کونسل آتا سطح غا کہ ارے دا دورہ غاک درو اسکان مکمل مسنو۔ اور آئندہ کہ ارے نن انشاءاللہ عوام نا، عوامی رابطہ غاک کہ ہرا اسٹ کہ پارہ عوام تون کہ ارے پترینگنہ، ارا ارا غے، دکان دکان ءِ کہ ارے مخلوق ءِ کہ ارے جماعت اسلامی ٹی کہ ارے شمولیت نا باقاعدہ دعوت ایتنہ۔ اسہ رائے اس اور ذہن اس مخلوق نا دادے کہ ارے جی جماعت اسلامی ٹی شامل مننگ اسہ بھلو مسئلہ سے، لیکن ہیت دن اف۔ دا ہیت ءِ کہ ارے مخلوق نا ذہن ٹی کہ ارے مخلوق غلط و انداز اٹ شاغانے۔ جماعت اسلامی ہی کہ ارے عوامی اسہ جماعت اسے۔ خود مولانا سید ابوالاعلیٰ مودودی رحمۃ اللہ علیہ ہرا کہ فکر ءِ اور ہرا نظریہ نا کہ ارے تشریح کرینے تفہیم القرآن ٹی، مثلاً ننا مقصد دادے کہ ارے انسان آتے انسان جوڑ کننگ اور اوتے اسلام تون کہ ارے روشناس کننگ ءِ۔ خود مولانا تینا تفہیم القرآن نا مقدمہ ٹی دا پائک کہ ارے قرآن اسہ کہ ارے اسہ بھلو پیغام اسے۔ قرآن ءِ پہہ مننگ نا خاطر آن کہ ارے مسلسل قرآن فہمی کن کہ ارے نی قرآن ءِ باترجمہ اور اودے سمجھنگ نا خاطر آن کہ ارے ارا وار نن خوانبو تا۔ او ارا وار خواننگ آن پد کہ ارے نا ذہن ٹی گڑاس سوالات آک پیدا مریرہ۔ قرآن خود کہ ارے مسٹمی وار کہ نی خوانسہ تا ہمو سوالات آتا جوابات آک نے ملرہ۔ لیکن بدقسمتی دادے کہ ارے نن مسلمان آک کہ ارے ہرا کہ قرآن نا پیغام ءِ دارا نن کہ ارے نن مرن۔ اور کہ ارے قرآن فہمی کہ اسہ گڑاسے، اودے کہ ارے نن کہ ارے تینا ضلع ٹی کہ ارے انشاءاللہ عام کینہ۔ ننا باقاعدہ دروس قرآن نا حلقہ آتا کم موجود ءُ۔ خود مرکزی جامع مسجد ٹی کہ ارے ننا بزرگ آتان ہلیس تا اینو دے اسکا کہ ارے ہر اتوار ءِ کہ ارے 9:30 بجہ کہ ارے درس قرآن مریک، او نن کہ ارے عامۃ الناس کہ ارے مستفید مننگ اٹی۔